شالوم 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 بيتسب እግዚአብሔር አምላክ ከመይ ሓዲርኩም ሓውኩም ሰላሕ ዲኔ ካብ ንክርስቶስ ዝገልጽ ትውልዲ ዓለም ለኻዊ ቤተ ክርስቲያን ስቶክሆልም ስዊድን ዝፍኖ ናይ መዓልቲ ቃል ድብል ፕሮግራምና እዩ ሎም ድማ ነዚ መዓልቲ ዝኸውን ሓይሊ ዝኾነና ብርትዕ ዝኾነና ብትኽክል ከምቲ ዝኾንና የኮይና ክንመላለስ ዝድግፈና ናይ ብርሃን ቃል ክንካፈሊና ንሕና በቲ ቃል ጥራሕና ነበር እግዚአብሔር ይባረኽ لو من نكافونو قال حبرت مس ملكوت دبليو حبرت مس ملكوت هاليلويا كبرني እግዚአብሔር ይሁን መጽሐፍ ቅዱስ ቀዳማ ዮሐንስ ምዕራፍ 1 ጥቅስ 5 ከምዚ ይብል የቅሬታ ምዕራፍ 1 ጥቅስ 3 ንስኻትኩም ድማ ምሳና ሕብረት ምእንቲ ክህልወኩም ኢልና እቲ ዝራእናዮን ዝሰማዕናዮን ንዓኻትኩም ንነግሮ ኣሎና ሕብረትና ውን مس أبون مس ودو يسوس كريستوسن إيو حوسنا من تخمل إلنا أزين تصحفلكم علينا واو زجرم زربا هواريا يوحنس كريستنا مالت حبرت مسمن مخانو قليت إبزي صحفولنا حبرت علينا يلو እግዚአብሔር አምላክ ስሙ ይባረክ حبرتنا مسناي مدرنا قستات هيكونن حبرتنا مسب هيكونن حبرتنا مس أنا زبون وفلوطات نايزا مدر هيكونن حبرتنا مس مانم كالئن هيكونن توتالي ناتنا حبرت مس فطور هيكونن يلو حبرتنا كفطور زحلفه يو حبرتنا مس فطاري يلو አይገርመኩምን حبرتنا مس فطاري يو حبرت አሎና ይሉ حبرتنا دما مس أبون مس ودو يسوس كريستوسن إيو يسوس نزل عالم قويتاي نابز حبرت زينا بقويتانا يسوس كريستوس تسوينا ناب حبرت ودو ناب حبرت أملاخنا بمنفس قدس متينا زلنا سلازي أنا نسخمن رغبنا يو زلنا حبرت انت دا بريهلنا أبي حبرت هيوتنا بتي حلا انت دا بريهلنا اتزلع علن زبلتن زدنقن هيوتن حبرتن ناتنايو بزح عينت حبرتات الله نجر جن مدارك تزيبلو زلع على حبرت جن حبرت مس ملكوت حبرت مس እግዚአብሔር حبرت مس فطاري أنا نسخو من بدم تجنشل حبرت مستخلو زغل معصو تخفيتولنا معصو تخفيتولنا طرح زي كونه دما اب حبرت املاخ دما بصحناينا اب حبرت املاخ دما اتيناينا حواري يوحنس بتبعتي تزاريبو حبرت علنا ناتنا حبرت جنيلو مس أبون مس ودوني we have that fellowship يسوس كريستوس نزل عالم قويتايو سلازم نفس وكف كريستيان نزنا جرزي conscious كوني قبويو حبرت مصبو خمزلنا حبرت مسودو خمزلنا أمرنا نبزا حساب زا أزيو كتحازم بزا حساب زا أزينا كانت أكورن يقبأنايو نمنتاي تدعيلكم مني بزا حبرت زنتدع تقرت كنبو جميرنا نزا حبرت انتدع كنستو عللو جميرنا بزا حبرت زي أبز حتسقع أملاخ كنمالالس نخألينا مخنياتو بحبرت مسي እግዚአብሔር بناي እግዚአብሔር ጸጋን بناي እግዚአብሔር ጽድቅን ቅድስናን ክትግለጽ ትኽእል ኢኻ ንምንታይ ተተባሃለ ኣብ ሕብረት አንድነት ስለዘሎ ኣብ ሕብረት ሓደ ምዃን ስለዘሎ መጽሐፍ ቅዱስ ከምዚ ኢሉሎ ሃሌሉያ ኣብ ቆሮንቶስ ምዕራፍ 6 ኢየሱስ ክርስቶስ ንዘለዓለም ጎይታ እዩ መጽሐፍ ቅዱስ ኣብ ቆሮንቶስ ምዕራፍ 6 ጥቕስ 7 تقصي 17 أب قدامي قرنطوس معرف شدشته تقص 17 اتمس قويتا زلقب جنا مسؤو حدا منفسيو اتمس قويتا زلقب جنا مسؤو حدا منفسيو أب وانس أب حدا مخان مس قويتا إنا أتينا سلازي أنا نسخو من رخيبنا يو زلنا حبرت اتم بقويتا أمينوم رخيبهم مزلو حبرت مسمنم نقرا يكونون حدا خينوم مستخل زخل حدا زقبر حبرتي بقويتا توهيونا سلازي بز حبرت إذا أب هيوت كنمالالس ناي እግዚአብሔር فقاديو إذا فلوشيب إذا أتينا يزلنا حبرت بو كنحسبو مو بحبرت أملاخ دما نت እግዚአብሔር زهبنا نجر كنبرو ناي እግዚአብሔር فقاديو سلازي نزب حبرت أتينا يزلنا هيوت نزناي حبرت هيوت نزمس أملاخ حدا زخونا له هيوت بناي منفس قدس حبرتنا أب هيوتنا خنقولت نجمر سلازي مصحف قدس حبرت منفس قدس مساخم يخون እግዚአብሔር አምላክ ስሙ ዝተባረከ ይሁን መጽሐፍ ቅዱስ ከምዚ ይሉሎ አብ
ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 1 ጥቕሲ 9 ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 1 ጥቕሲ 9 እቲ ናብ ሕብረት ወዱ ኢየሱስ ክርስቶስ ጎይታና ዝጸውዐና ኣምላኽ እሙን ኢሉ ርኢኹም እቲ ናብ ሕብረት ወዱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝጸውዐና ኣምላኽ እሙን ኢሉ እግዚአብሔር አምላኽ ናይ መጨረሻ ታርጌቱን ጻውዒቱን ንፍጥረት ዝነበረ ናብ ሕብረት ወዱ ንምእታዊው ናብቲ ዝለዓለን ዝበለጸን ልዕሊኡ ሓሊፍኩም ካልእ ከተምጽሉ ዘይትኽእሉ the highest fellowship ምስቲ ኩሉ ዝኽእል ሕብረት ምግባር እዩ ስለዚ ኣብ ናይ ክብር መጨረሻ ናብ ዝጻውዒት እዚ ኢና ኣቲና ኣብ ናይ ክብር መጨረሻ ናብ ዝስፍራ እዚ ጎይታ ኣብጽሕና ምኽንያቱ ምስኡ ሕብረት ምግባር ምስኡ ሓደ ምዃን እዩ ምስኡ ሓደ ብምዃንና ድማ ኣብኡ ዘሎ ኣባና ይርአ እሱ ዝኾኖ ኮይናየ ንግለጽ ዋይ ተተባሃለ ምስ ሕብረት ወዱ ምስ ሕብረት ኣምላኽ ሓደ ኮይና ኢና ኣነ ንስኹምን ምስ እግዚአብሔር ሕብረት ብክርስቶስ ዘለና ፍጥረት ኢና ስለዚ ኣብ ህይወት ከምዚ ዓይነት ኣእምሮ ሒዝና ንመላለስ ኣነ ማለት ኣብ ሕብረት ኣምላኽ ኣብ ሕብረት ወዱ ዝነብር ሰብልኩም ሕሰቡ እመኑኒ ኣብ ሕብረት ወዱ ከም ዝበጻሕኩም ኣብ ሕብረት ኣምላኽ ከም ዘለኹም እንተ ደኣ ሓሲብኩም ኣብ ዘመን ህይወትኩም ክትገብርዎ ዘይትኽእሉ ምንም ነገር የለን ኣብ ዘመን ህይወትኩም ድማ ክመልከኩም ዝኽእል ማንም ነገር የለን ንምንታይ ተተባሃለ ንስኹም ኣብ ሕብረት ኣምላኽ ኣብ ሕብረት ወዱ ዝበጻሕኩም ስለ ዝኾንኩም ደስ ይበልኩም ሻሎም